منشیات بہا کنگ ءُ کارمرز کنگ ءِ ہلاف ءَ کیچ ءِ دمگ میناز بلیدہ ءَ عوامی جرگہ ءِ برجم۔ جرگہ دمگ ءِ سیاسی ءُ چاگردی راہشوناں ہوار انسداد منشیات کمیٹی بلیدہ ءِ باسکاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ منشیات بہا کنگ ءُ کارمرز کنگ ءِ ہلاف ءَ کیچ ءِ دمگ بلیدہ ءَ عوامی جرگہ ءِ برجم دارگ بوتگ، سیاسی ءُ چاگردی راہشوناں تران کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ تحصیل بلیدہ ءِ دمگ میناز ءَ انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ءِ بندوبوج ءَ نشہ بزاں منشیات ءِ ہلاپ ءَ یک راجی دمگی جرگہ بزاں پچیں مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا زامران ءُ بیٹہ ہوار بلیدہ ءِ ہمک دمگ ءَ چہ ورنا ءُ کماشاں بہر زرت۔ مراگش ءَ چہ گوستگیں سینیٹر میر اسلم بلیدئی، انسداد منشیات کمیٹی ءِ چیئرمین حاجی برکت بلیدئی، گوستگیں ایم پی اے سردار فتح محمد بلیدئی ءُ معتبر شے نذیر احمد، حافظ صلاح الدین سلپی ءُ اے دگہ سیاسی ءُ چاگردی راہشوناں مراگش ءَ چہ تران کت ءُ اے ساعت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ بنیادی صورت ءَ اے کار کسے ریاست ءِ گے کہ ریاست ءَ بداری، بلے چونکہ انچو مئے ریاست کستے وتی اے دگہ ذمہ داریاں چہ بری ءُ ذمہ بوتا، ہمے وڑا کستے منشیات ءِ گر ءُ دارا ہوں ریاست ءِ کستے یک خاصیں رولے ما گندگا نہ ایں، بلے ما کوشش کتا، ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ را، پولیس ءَ را، او سنگتاں کستیں ہر جاگہ کہ موقعی بوتا، کوشش کتا کستیں ریاست ءِ تاوان ءَ بگیت تو اے معاملہ ءَ را کستیں حل کنگ ءِ کوشش ءَ بکن۔ بلیدہ ءِ توکا اے ہما رنگا پھیلتگ کہ منی خیال ءَ شاید کسی ءِ سوچ ایں۔ ادا ہچ لوگ نہ بچتا، ہر لوگ ءَ را اشی متاثر کتا، کسی کشگ ءَ متاثر ایں، کسی ءِ دمک ءَ اڈہ ءَ ہستاں متاثر ایں، کسی ءِ مشین ءِ موٹر سیف نہ ایں متاثر ایں، کسی ءِ ناہ کستیں اود سیف نہ ایں متاثر ایں، کسی ءِ مال محفوظ نہ ایں متاثر ایں۔ کجام رنگی ءَ ادء نوجواناناں آؤکیں نسل ءَ را اشی ہمینچو متاثر کتگ کہ 8 سالی، 7 سالی ئیں گونڈو ہم اشی توکا پستگ آں۔ 50% ٹریفکنگ ءِ توکا 15% منشیات جو ہستے آ لوکلی ادا کنزیوم بی۔ تو یقیناً اے بلائیں بزنس اے، بلائیں ٹریڈ اے، بلائیں کاروبار اے۔ چہ آرم انڈسٹری ءَ بغیر ہر ڈرنتر ءِ مستریں کاروبار منشیات ئیگ ایں۔ تو یقیناً مشکلات ءُ جنجال پہ ما سک باز آں، بلے مئے ہرچی وس ءُ واک بی، مئے ہرچی ذمہ داری بی، ہرچی کہ مئے دست رسا بی، ما وتی جہد ءَ کوشش کنگ ءَ ایں۔ منشیات ءِ ہلاس کنگ ریاست، سرکار ءِ ذمہ واری انت، بلے اے بلیدہ ءِ مھلوک ادا مرچی مچاں، مھلوک وت در اتکگاں کہ مئے علاقہ توکا منشیات ہلاس کنگ بہ بیتیں۔ آ لوٹ کنگاں کہ انتظامیہ ءُ سرکار اے حوالہ چہ ایشانی کمک بکن۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، میناز، بلیدہ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔